مخدبل چا پیدا نشي پتمام ارض سما پیدا نشي یکم سعد چتا تشریف راوړو دنیا تا تر قیامت هغه سبا پیدا نشي آخری کتاب قرآن پتا نازل دے داسی بل کلام اللہ پیدا نشی یہ سمر حسن رنگ نئی چستا دخار دینو داسی بل خار پا دنیا پیدا نشی سمرا حسن رنگ نئی چستا دخار دی داسی بل خار پا دنیا پیدا نشی ند امراد جز بس دغیو دل برده بل دد پشاند چا پیدا نشی